همین روز ما از روی ترتیب کاری برای نواربرداری فیلم آمدیم. فریل چی نام داره؟ فریل چی؟ فریل بهار. و در یک لحظه ای که مثلا در کار بود خدمتچی ها را فیراد کردیم برای زکات کردن. قدیم من ازبکی گپ زد و بعد من گفتم چرا تو ازبکی گپ میزنی؟ میگه که من نمیدونم. بعد گشت تو روسی گپ زد، یعنی روسی گپ میزنه، ازبکی گپ میزنه، اما تاجیکی گپ نمیزنه. من حیران شدم، حیران زار. این کار برای من خیلی دهشت بود. من نمیدونم کی جواب میده برای این چیز. خیلی خود من بیچاره حس کردم. اون روز ما از ازبکستان آمدیم، از سمرقند سفر هنری داشتیم. در همون جمع همین خیلی است. مثلا قطعی تاجیکای بیچاره قطعی تاجیکی گپ نمیزنن، اما در دل شهر دوشنبه نخواست، یعنی برداشت کردن همین خیلی یک بای. و من گفتم که وای بر ما، من نمیدونم میره کی چی خیلی بها میده. گفتم وای بر ما که گاه ها میگیم استقلال و گاه ها میگیم ما و در دل شهر دوشنبه یک پایتخت دیگه ساختیم که نامش به نام یک کشور همسایه ما. دوستان، کسی نمیشناسد این شخص را. این قربان صابر است، یکی از هنرمندان پیش توجیکستان. ما بر ضد یگم ملت هم نیستیم، یگم دولت هم نیستیم. لیکن یک دقیقه تصور کنید که در مرکز شهر توشکان یک چایخانه توجیکی گشوده شود و در آنجا خدمترسانان با زبان توجیکی و روسی حرف زنند، بلکه با ازبکی حرف نزنند. میدونید چه جنگ و دعوا و دیوانگری میشود آنجا؟ بردارو این یک خوش رو فکر کنید. اون نفرانی که میگویند که خب کنید، دم شینید، هر گپ نزنید، ما دوست هستیم، ما رفیق هستیم، ما مسلمان هستیم. بله، ما مسلمان هستیم، ما دوست هستیم، رفیق هستیم، ما آدم هستیم. لیکن ما که آدمگری کنیم باید که دیگران هم با ما آدمگری کنن. لیکن که دیگران با ما دیگر گونه رفتار میکنن، ما چی باید خب شینیم؟ ما به شما نشون میدیم چی گونه حرفا میزنن با توجیکایی که در دولت همسایه هستند. مثلا نمی دلمراد شف یک مرد توجیک است از سمرقند، با فکرم با زبان توجیکی حرف میزند یک در ویدیوهاش. انا میداریم بای منم احنا عیسور پنجکین دومدین. سلام علیکم. موافق طلب 1990 1991 узбекча гапирин сиз гай уртра яша ва туришнафам. Ассалому алейкум. узбекча гапир ҳар замонда. узбекча ста мол. узбекча гапир. خب дальше мерем. Ҷада хеле видеоҳош зиёда. Ҳар як забон кати ҳар каса даъват карда мегиранд. Ана бародарам будӣ, бародарам ҳастӣ, бародарам мемонӣ. Тоҷикистон. Ина омадем. дар ин хат навистаган тоҷикони ӯзбекистон ба пеш ҳар гап дода шуда. Брат, ӯзбекча гапиринг, ӯзбедасиз хархолда. Ана бо мекови узбекча гапир заебал килдинг. Почему он постоянно говорит на таджикский? Ина узбекча гапир заебал килдинг. Медрои нами кадомишай пиршидай узбекча гапир мега. Фаҳмиден, хеле видеоҳо ҳазор таи нами саҳифаш бидроин, як бор комментариёша бихонен чӣ менависанд. Наятаи дига и бача мерава интервю мегира аз ҳамин мардуме ки дар Америка кор мекунанд. Ина масалан медроем Америка бо ӯзбеки хулоса санто поврон чанд пул меёбон. ина мери комментарияша мехонем. Хай мали ина бин чӣ нест. ҳози гемарроё омада ӯзбекча гап зан мегӯд. И уже медонад ки ҳамин медуранд ҳамин ӯзбекча гапир гуфта мешинанд. фаҳмиде? яби заибат кард ҳамоно навистагия. фаҳмиде? яби буи ами хорам лоли индус. Иди Таджикистан, тогда смотрите таджики как живут. Хулоса инам хелио
بعد میدونن هر گپ می نویسن اینا میدونن این یک دیدم Mana shogirdova Sovetda Tojiki gavdadista. To'g'ri naqshlanaman. Gulboy shogirdova yabi o'zbekcha maslahatim gapirsa hamiki bo'lmaydimi ustozotini doshini mektiy korwacha bu kunadi har xil qurray kommentariy va yam pagadalni Kasam dusera shudagi budasomdagi shomba, ay kasam o'zbekcha bo'lsa, gapirish mo'tonchi yakja shom. bizga oson noman Farruh Qo'llardi. serish shudamada viza kati olmadim میفهمی Zo'rku. Jo'roton اینجا تازور یک تا چیه نمی یا بردروی نمی صحیفاش یا بربینت چی می نویسن من ملتگرا نیستم من ملت دوستم بله من تاجیکم و همین زبان ملت من دوست میدارم زبان ملتی من اساسی حتی گفتم ممکن است که زبان های دنیوی است با کدام زبانی مثلا اروپایی رو نگیرید خلق اروپایی رو در ترکیب همه زبان های مردم اروپا از آن جمله در روزهایم بسیار کلمه های و واژه های تاجیکی است زبان سخن جان ملت ما است همین زبان بود این سخن بود که ما را در طول نمیدونم 5000 سال زنده نگاه داشت یا همه چیز باید دیدیم در شیر بازار از زبان وطن فقط زبان ماند فقط تاجیکای ماورانهر و ایران یعنی کلن مردم فارس زبان زبانش نگاه داشت و خصوصا خدمت سامانه در همینجا است که اول قرآن به فارسی ترجمه کردن بلعمی وزیر بزرگی اسماعیل سامانی قرآن به فارسی ترجمه کرد و فارسی نماز خواندن